عشقاك لامر ديرت القلب عيتتني توحشتني وكيتلي هاي نبغيك انتايا المصفار انتاعي تايا المقلوع انتاعي تايا عطويل الله لنعن ابو الكمامة منها والله اخدنا قدا ابو تفارقنا ويريد الرجوع وأنا أفكر وأتكبر. أنا أحب التكبر يا أختي، أنا مزاجي تكبر يا أختي، أنا متكبرة قوي قد كل قرف. من وين بتجيبي الفلوس وأنت مو بتشتغلي؟ الشكر دادي حقي أبو شركات قوي نقولوا ما شاء الله لا يطير علي وأجلس أشحب. ومن كتر ما تأملتي في تعب أعصابك وشافوكي لما أغرتي عم تولعي بتيابي كتان نبي جوافيك مي سنتيمو Catalina, jolie demoiselle au regard envoûtant, tu m'auras pas. Tu vas tomber dans le pied si tu veux mon cœur, c'est tout ce que tu n'auras pas. Elle veut me baisser la gola et bête, pourquoi essayer? Elle ne pourra pas. Catalina, tu n'auras pas. Elle veut mon cœur, elle l'aura pas. كم مهرك؟ أنا لو أبغى أتزوج يلزمني واسطة. عرفتوا؟ يلزمني واسطة عشان أتزوج. من هذا اللي رح يتزوجني؟ هذا اللي رح يتزوجني رح تكون داعية عليه أمه وأمته وخالته وشدته كلهم داعيين عليه. أتزوج. Ça va? Bah oui, ça va. Ça va. Oh, mais c'est juste ça m'a saoulé. Qu'est-ce qui t'a saoulé, mon cœur? Mais ça va pas?